السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ سجن سری وا اگاں تک شما منی چینل سبسکرائب نہ کتگے تو پہلا پلیز بیل آئیکن ءِ بٹن بجنے، منی چینل سبسکرائب بکنے اور یہ بالکل فری ہیں۔ امید ہے شما سجین جوڑ و وش ہے۔ مرچی ما شمے واستا آرتا نوکیں نوکیں دوچانی شریں شریں بازیں خوبصورتیں ڈیزائن۔ تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ اے بہائی گدا اور ایشان چے لہتیں دوچوا بالکل انچینا کہ انگا تک بالکل نوکا، انگا تک کسا نہ دوچائینتگا۔ تو ویڈیو اینڈ تک لازمی لازمی بچارے کہ شمارا نوکیں دوچانی نوکیں نوکیں آئیڈیاز بھی ملنتے۔ اور دوچانا چارگے گوما اور یک دگہ بھی کارے شمارا کنگی ہمے کہ منی چینل ءِ لنکا یا منی ویڈیو ءِ لنکا وتی ہما فرینڈسانا، ہما دوست و عزیزانا راہ بدی، ہمایانا کہ دوچانی شوق ہے، آیانا باز شریں شریں آئیڈیاز ملا۔ انو کہ ہمے سوٹا شما وتی موبائل اسکرین سرا گندگا اے، اے پیمیں دو سوٹا یا سے سوٹا، چوشیں سادہ سوٹا، ویلے ویل سوٹانی سرا عموماً کسانیں دوچ بکنے تو زیادہ بہتر ایں، چیا کہ ویل وقتے گنا اور سنسا خراب با، چاہے ہمچو شریں ویل بہ بی، لیکن دمانا روسا رواں، دمانا ہمے پیم روسا کہ گرماگا سک زیادہ استعمال بنتے، گڑا اشانی اکثر اکثر ما دیستا کہ دامنش جلدی خراب بنتے۔ پمیشا ہمیشہ ہی ویلے سرا باز سبکیں دوچ بکنے تو بہتر ایں۔ مکمل تھری پیس سوٹیں، پشک شلوار گشان، گشانی بارڈریں، جیسے کہ شما گندگ کت کنے، اور پٹ دامنی بھی ٹک کتگا۔ اے پورے سوٹے قیمت ایں 43,000 اور 43,000 سک سک شر رسگیں کہ مرچا باندا وا یک یک ٹکے حسابا دوچگے آں اور سک گران کپی آ پیم۔ اور سجگا دستے دوچی ثبوت پیش کتا شمارا، جیسے کہ شما گندگے وتی موبائل اسکرین سرا، چی کہ مرچا باندا انچوشیں کہ دروگ سرا گد بہا بی، لیکن ادا شمارا بالکل کنفرم یقین دہانی من دلائینی کہ کوئی بھی شمے گنا گڑبڑ نہ بیتے اور انشاءاللہ، انشاءاللہ کوئی شما شکایت بوت نہ کنتے۔ اور اے دومی کلر ہے پنک۔ اور یک برے گدارا آرڈر کنفرم کنگا چی ساری ای شمارا اگر کوئی ڈاؤٹ ہے کہ گد دستیگی دستے نہیں، اور شما کوئی ویڈیو فوٹو ہرچ پیم وتی تسلی ءَ، دل ءِ تسلی واسطہ ہرچ پیم شما فوٹو اور ویڈیو لوٹائینگ لوٹے، شمارا رسی، پیسرا تسلی ببوئے، آئی بعد وتی آرڈر ڈن بکنے، گدم بلوٹائینے، سے چار روچانی توکا TCS leopard ذریعہ، TCS یا لیپرڈ دونانی ذریعہ رسگ کتکا۔ ہرچ علاقے ہر چیز اویلیبل ہیں، جیسے شمارا سہولت لگی ویسے شما بلوٹائینے۔ اگاں من وتی نظریہ پیش بکنی، منی نظریہ مطابق دوچانی واسطہ، اسپیشلی کہ ٹوئیں دوچ بہ بنتیں، ایشانی واسطہ زیادہ تر مکھن گد شریں۔ مکھن علاوہ ہمے کہ مرچاں سلک پیداکیں، ہمے سلک پرنٹڈ بھی استیں، سادہ بھی ہمے سلک استیں، ہمے بھی سک وشاں۔ اے دوچ شما گندگے سک نوکیں دوچیں، سک خوبصورتیں دوچیں۔ اے وہ منی سک زیادہ دل ءَ مان ایں۔ ایشی نام ءَ من نزانگوں۔ اگاں کسے ایشی نام ءَ زانتے گڑا کمنٹ سیکشن ءَ منا کمنٹ بکنے، ایشی نام ءَ بگوشے۔ دوچے خاصیت ہمیش ایں کہ آدگی کہ نوکیں دوچ اتکگاں، کوئی نہ کوئی طریقے چہ یک دومی چہ ملگ ءَ آں، بزاں ریزیمبلنگ است ایں، بلے اے دوچ باز مختلف ایں اور نوکیں دوچ ایں۔ اے دوچ شما گندگ ءَ، اے دوچے قیمت ایں 58,000، و اگاں کسے زورگ لوٹیت ایں، گڑا آئی واسطہ کمی بھی کنت ایں دوچگر۔ اور گشانا ہم ٹک مانی، تھری پیس سوٹیں، پشک شلوار گشانا، گدے رنگ شما گندگ ءَ، خاکی کلر ءِ گدے، اور اشی سرا بھی دوچ سک جلوہ دیگ ءَ، سک خوبصورتیں دوچے، اور دوچے جند سک صاف صاف دوتکا، اور اشی توکا کمی پیشی ہم گنجائش استیں۔ اشی علاوہ اے بلو کلر ءِ گدے سک سک خوبصورت لگگ ءَ وا، اور اے ہم دوچ سک نوکیں نی، اور اے دوچے ناما بھی من نزانگوں۔ اگہ شما چہ کسے ناما زانتے، گڑا من کمنٹ سیکشن توکا لازمی ناما بگوشی، لیکن گدے کلر گما اور۔ اور اشی علاوہ اے بانک کریمہ ایں۔ اے مکمل تھری پیس سوٹیں، پشک شلوار و گشان، اور اے تھری پیس سوٹے قیمت ایں 64,000، جو کہ اے دوچے حساب چہ باز مناسب ایں۔ اور اشی علاوہ اے اسپیتیں سوٹیں استیں و اے گولیں نوکیں پٹو دامنانی گونا، اور اشی قیمت بھی سک مناسب ایں، 45,000۔ دگہ یک سوٹی ایشی شمئے دیما ایں اور ایشی قیمت ایں 52,000۔ تھری پیس سوٹیں، پشک شلوار گشان اور نوکیں پٹو دامنانی گونا ایں اور ایشی ہم دوچ سک صافیں نا اور کلر و بالکل فوٹو توکا واضح ایں۔ ایشی علاوہ اے سیاہیں سوٹیں اور مزنیں دوچیں نوکیں پٹو دامنانی گوما اور تھری پیس سوٹیں۔ اشی قیمت ایں 53,000 اور اشی چکن و چلوگو مشین سریگا۔ ہمے وجہ چے اشی پرائس کمو جال ایں دوچے حساب چے۔ دوچانی چکن انا وا لازمی آج کل مشین سر دوچگیں، چی کہ اشی چے کار جلدی تر بیتیں اور دوچگرنا ارزان تر کپیتیں۔ ویلے تھری پیس سوٹ ٹوئیں دوچے گوما شمارا 54,000 رسگیں، باز مناسب قیمت انتیں۔ اور زی اوشکا مشینے گا، باقی سجگا دستے دوتکگینی و گوشانی ہم قریشی ایں۔ اے وقتگین دوچیں، لیکن مرچاں پدا رینیو بوتا، واپس فیشن۔